صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. حمد باری تعالیٰ سے آغاز کرتے ہیں, دایا ہاتھ بلند کر کے اللہ کی پاکی بیان کرنی ہے. ہاں ہاں بگڑے سارے کم بنا اللہ ماڑے آدھی گل بنا اللہ ماڑے آدھی گل بنا اللہ بگڑے سارے کم بنا اللہ. کون کون چاہتا ہے میری گل بن جائے؟ ماڑیاں دی گل بنا اللہ ماڑیاں دی گل بنا اللہ چکے بولنا ہے. ماڑے آدھی گل بنا اللہ ماڑے آدھی گل بنا اللہ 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 ماڑے آدھی گل بنا اللہ ماڑے آدھی گل بنا اللہ جیڑا دل نالی بن جاندے نے جڑے اللہ اللہ کر دے نے جڑے اللہ اللہ کر دے نے جیڑا دل نال اللہ اللہ کردا اے جیڑا دل نال اللہ اللہ کردا اے اونوں اپنا حرم وکھاندا اللہ اے گلا جڑا ہا چکے حرم وکھاندا اے اونوں اپنا ہاتھ تھلے نہیں رہنا چاہیے. تھوڑے نالوں بہت شوق تھے میری بھن کا ذرا ہاتھ چوکے ماڑے آدھی گل بنا اللہ ماڑے آدھی گل بنا اللہ